انور هڱورجو صاحب پهتو آهي، مختيارڪار ماتلي انور هڱورجو صاحب پهتو آهي، اسان جو محبوب آفيسر پهتو آهي، مختيارڪار ماتلي کان متون جا انور هڱورجو صاحب جا 1000 رپيا ملا، پهلوان سري پهلوان ۽ پهلوان شعبان شر جو پلا 1000 رپيا. تمام مهربانيون ماتلي کان اسان جو محبوب آفيسر آيو آهي، ان جو انور صاحب جو پلا 1000 رپيا، محمد سري پهلوان. اجل جو مرڪز آ سومرن جو، جنهن ڪاز به سو ڀاء ننڍو ٻڌو آ. ۽ جنهن ڪنهن راهه جو ني ٻڙيء جنهن مانر، وڏو مرڪز آ اجل جو. ادو مدرس صاحب، ننڍڙي ياسين صاحب، مانر به اجل کان وٺون ۽ جڳهه ڀل. ها ها ته آڌي کان ملاح، آيو ڏتي ٻارڻ هزار محمد ملاح کي. واه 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 تاڙي ري تاڙي واه جي عثماني. مان نه عزت نه ڪريان اندر ۾ لکان هينگوز موقع ڪر ماتي اتي ذوالفقار کي ڀلي ڏوهي ڀلا پهلوان شعبان شر ۽ شري ومان واه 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 واه. پاڻ کي دل وٺي ويو آهي طارق نگاري سان 500 ۽ پهلوان صادق جتوئي ۽ ڪليڪشن ڪليڪشن ڪانه ڪانه مڇي ڪجانء هي ٿانو فيصلي قابو جو آهي فيصلي قابو 500 جي مطلب آهن واهه بادشاهه جو عبدالغفور جتوئي ماريو. پتيدار ڪريم بخش لغاري صاحب جون تمام مهربانيون. جي انعام 1000 رپيا آئون تمام ٿورائتو آهيان ماتلي کان ئي دوست اسان جا آفيسر ۽ تپيدار سائين ڪريم بخش لغاري صاحب انهن جون تمام مهربانيون هن تي سائين انور هڱورجو صاحب مختيار ڪار ماتلي انهن جو 1000 رپيا بل آ. پهريان ڪاڪا صاحب جيڪي هتي هجي وڏڙو پريوار ڪاڪا ڪنڊيا سنگھ موتوارا صحافي آهن هيڏي رشتي وڏ ٻئي ويٺا سان گڏ وڃڻ لاء ڪا انعام اتي تي وينداسين اهڙو به ناز ڪاڪا شڪري جو آ ته ويجهو تي مون ڏي عرفان وچڙو راشد علي وچڙو. پهلوان نبرو ٿيو. مختيار صاحب وڏو انتظار ڪيو تان جو سائين انور هڱورجو صاحب ماتلي کان تمام محبوب آفيسر ويٺا آهن. اچي پهلوان ڀنڀرو، اچي مير حسن ڀنڀرو، اچي خاصخيلي مير حسن ڀنڀرو. ڪريم بخش لغاري تپيدار ماتلي کان مهربانيون چپڙ کان نيڪ محمد ڪپري صاحب واه پهلوان واه. ۽ شهيد غلام سرور جتوئي جو پٽ آهي سجاد احمد جتوئي ان کي به اجرڪ پارائيندو ۽ ڊسٽرڪٽ ڪائونسل جو ميمبر آهي محترم جناب وڏيرو حاجي محمد اسماعيل ونجهار ان کي به اجرڪ پارائيندو ديوان ڪوڏومل ۽ محترم جناب حاجي ڀلوڻو ڀنڀرو حاجي ڀلوڻو ڀنڀري کي اجرڪ مون پارائي چڪو آهيان وڏيرو حاجي محمد اسماعيل ونجهار ۽ ديوان ڪوڏومل جي طرفان. ٻنهي سان 900 لا وڏا هوندا آهن ڪپڙن جا. اي پهاڪو آ ته الله بادو ڪرا پٽ ڪبل آهن مونکي سنڌ ۾ پٽ ڪونهي واڻي ٻڌايو واڻي پٽ ڪو ٻڌائين ته پينگهي ۾ ٿو ڏي هڪ هنڌ مونکي پينگهي ۾ ٿو ڏي ان مونکي پينگهي ۾ ٿو ڏيو پٽ ڪو ٻڌايو ديوان ڪوٽومل ڪوٽومل هري رام هري رام ۽ نمستا نمسڪار نمسڪار. ملن جي 500 رپيا. مهيني جو 500 مليو آ جيڪو 500 اسان کي ڏئي چڪا آهن موٽر زميندارن. اڄ تيرا آڏو کان وڌا ملا. محمد عثمان رستماڻي جيڪو پاڻ. هاڻ بل ٿي 50 رپيا. پهلوان شريف احمد ديوان ڪوڏومل سائين جان شاهه سانگهڙ ضلعي جو سربراهه ان کي خصوصي 500 رپيا. خصوصي. خصوصي خصوصي بسان نڙي هئي ان سان شڪل هي مهرباني وارو واه پهلوان واه واه پهلوان واه واه ڪمالي. ۽ سائين طارق لغاري صاحب جا 500 رپيا. مختيارڪار ماتلي محترم جناب محمد انور هڱورجو صاحب جو 1000. پهلوان اچي ڀنڀرو، اچي مير حسن ڀنڀرو. ملاکڙو تمام ڀلي سهڻي نموني سان دوستن جي جيڪا ٽيم آهي انهي سهڻي نموني سان ملهه. جو هن جوڙي جو 500 لواڻ گهوٽڪي جو آهي ۽ شھر ضلعو لاڙڪاڻو ڀلي جوڙي گولڊن راء تڪڙي 500. مجيد خان جو آ ڇٽي منهنجو ويو هيڏو هي ڪٿي ٿو مان وڃان مان باقاعدي ٿاڻا ڪري پوء وڃ گهٽو. ٿي پليجي صاحب 500 اسان وٽ آهن، حاجي عبداللطيف صاحب اسان سان گڏ ويٺا آهن ۽ طارق صاحب لغاري وه اعواڻ ۽ شر ڀلي جوڙي گهوڙگي. واه ڙي اعواڻ واه واه. عبداللطيف آرائين پاڻ تمام اسان جو معتبر آهي پي ٽي آء جو اڳواڻ آهي دادو ڊسٽرڪٽ کان ۽ اڳوڻو وزير اعليٰ سائين لياقت جتوئي صاحب جا رائيٽ هينڊ آهن انهن جون مهربانيون جنهن پهلوان شريف اعواڻ کي بل پهچايو 500 رپيا ۽ پوئين مهل پهرين سين.